منا ہم باز وش کہ شما بلوچ راج ءِ حق ءِ گپ ءَ جنے، بلوچ راج ءِ گریبی ءِ گپ ءَ جنے۔ چونائیا بلوچ راج ایرجیگ ایں، مدام ایرجیگ بوتگ، وانگا ایرجیگ ایں۔ چونائیا حق لوٹگی چیزے نہ ایں، پچ گرگی چیزے چونائیا۔ بلے مردم پیسرا ہما جہد ءَ کنت کہ ہما آہانی رول مطابق ءَ۔ بلے چونائیا بلوچ ءَ گوشتہ، وتی حق پچ گرگی چیزے، ہو، لوٹگی چیزے نہ۔ بلے اے بلاہیں راج کہ ہور بی، راجانی دیما کس داشت نہ کنت۔ امید کناں کہ بلوچ راج تئی ہمراہ بیت تو، تو ہم مخلص بئے، انچو کہ تئی گپاں، انچو کہ بلوچ راج ءِ ہما لوٹاں، واہگاں، یک گریبیں سیریں ملکے و مہلوک گریب۔ ہر کجا ما رویں، مارا گوشن کدھر جاتا ہے؟ ہاں، مارا جست ہے، کدھر سے آ رہے ہیں، کدھر سے جا رہے ہیں؟ مئے وتی ملک ءِ تہا ترا سلام ہے، تئی جہد ءَ، تئی ہما بلوچی زہرگ ءَ کہ تو کار بندگا ئے و اے مردماں سرپدی دیگا ئے کہ شما بلوچ ات، اے ملک شمئے، ادا درآمد ءِ جاگہ نہ ایں۔ درآمد ادا کئیت مئے احترام ءَ بکن، بلوچ راج ءِ احترام ءَ بکن۔ مئے زبان ءَ بسکیں۔ مئے زبان ءَ بسکیں۔ ما چائنا ءِ زبان ءَ مہ سکیں۔ یا اردو قومی زبان ءِ پرواہ نیستیں، آ رابطہ ءِ زبان ءِ۔ ما ہمک زبان ءَ بسکیں، عربی، فارسی، انگریزی، بلے مئے زبان ءِ حق دیگ۔ مئے زبان کالج و یونیورسٹی ءَ وانگ بیت۔ مئے زبان ہمینچو جہلانکیں، ہمینچو شیرکنیں کہ آئی تہا تو ہمینچو روئے بلوچی زبان توکا۔ ما ہشت کتاب گیدی قصہ نوشتہ کتگ۔ امید کناں کہ ادا ہستیں، ما ترا یکے گفٹ کنیں، تحفہ دیں، سوگات دیں۔ اے بلوچی زبان ءِ ہاترا ہم گپ بجنگ کہ اسکولانی توکا وانینگ بہ بیت۔ اسکولانی تہا انچو کہ گونڈوانی جذبہ تو دی، یعنی اتکاں، اتکاں، ہما چیز کہ گوشتاں، اے پیغام، اے مرچیگیں چکاں بانداتیگیں پت ءَ۔ پت ءَ، جی ہاں۔ منتواراں شما دوستانی۔ مہربانی واجہ، ما قاضی صاحب ملاقات کنگی ایں، آ انتظار ایں۔ جی واجہ، بلے ما شمئے حال مارا کہ واجہ عبدالسلام۔ جی واجہ۔